لا دا ولی درجی طالبیام چیڑم ما دا مدرسی طالبیام زپا وزر دا پرشتو گرزما دا دمر لوی مرتبی طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑم ما دا مدرسی طالبیام زپا وزر دا پرشتو گرزما د دمر لوی مرتبی طالبیام سنو تا سنور کم پگڑی تاو کما خماری سرگی پرنجو توری کام سر پا ہمواڑا نڑی تاو کرما ورد کوئی قاپ خبیرو پوری کام خو حق خبری گھر میدان کی وایام گناہ میں داد چید دی طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑا می ماد مدرسی طالبیام زپا وزر دا فرشتو گرزما دا دمر لوی مرتبی طالبیام صادر لسن ورکموگی تئی کام شاہان زما قدم تنار سیگی دا نواب گوٹی چمچگی رو دا نور خانان زما قدم تنار سیگی ول پگڑی لسر نتاو چکما سمر درو بو دب دبی طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑا می ما دا مدرسی طالبیام زپا وزر دا فرشتو گرزما دا دمر لوی مرتبی طالبیام زچی پناز ناز قدم ناخلام کفری نڑی رات بد بد را گوری جریڑی دا کفر میرا ہوئیستلی زکا خمات دیر پزد را گوری زدا صحاب دا صوفی وارسیام زدا مکی و مدینی طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑا می ما دا مدرسی طالبیام زپا وزر دا فرشتو گرزما دا دمر لوی مرتبی طالبیام مخ جنتی لرمنداز کھلے ہوری غلمان میں دادی دار ارمانی دپاک اللہ پاک مینا باندی یم دمل سرغند دار ارمانی جہان میں ٹول دخپون لاندی پیرا خیر کلا زد ناظری طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑا می ما دا مدرسی طالبیام زپا وزر دا فرشتو گرزما دا تمر لوی مرتبی طالبیام علی رحمان ہن پی شیرو نالی کام پردغاخ کلی طالبان ستایما بچاغ ملو عبداللہ گل جبوال دس خیستا خیستا گلان ستایما ددی چمن تاز گلاب یمزا زد دیو بند باغی چی طالبیام لا دا ولی درجی طالبیام چیڑا می ماد مدرسی طالبیام زپا وزر دا فرشتو گرزما دا دمر لوی مرتبی طالبیام دا دمر لوی مرتبی طالبیام حسن ستاسو مبارک شاه محبت در خودل غواړم
حسن ستاسو مبارک شاه محبت در خودل غواړم رقیبانو یو څو ورځې ما د عشق د وطن خان کړ. ډیرو قدرمنو اوریدونکو دا ترانه په اواز د علی رحمان حنفي د رابطې نمبر یاد ساتئ 0332 56 73 771 د